መልእክታን በይዘት ንጾደ ሃይ እመብርሃንዮ አድ አዶናይ አይስጉምንዮ እግረይ በዘይባአኺ አየሰንፍስም በዘይነው ሃትናትኪ አይስጉምንዮ እግረይ በዘይባአኺ سلام سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشانا لي بيتساب كمي تخوانو كل سلام مزامير مسكن بوكني سلام ين نسخات كمون ببسلهم هو سلامكم بزحترف كل اللي بعد تمولة تصفائية انكو عدما نوشانا لي بسلام مزاقوم نيلو معنتي فيديونا زخوون كعا كم تلمود على تهو شرفي بزالي بعداقا ويكعا بحاولة كندين هو نزبل حابيرنا كرينا سكعبي اللي فزعمان هاتكتاتلو بأخرة عدب نشانا لي حدش تزخونكم سبسكرايب نبارا زخونكم كعا لايك شر بمقبار نهاتا براتاتعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كاولد بنا مسكنكو يا سناي تانحيت سناي مكتتال لما عنتي على عربي جولاي 10 ويكعا حملة 10 تيزخون زلو زرزر حقرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أمري درهم سعودي عرب ريال جوردان بحرين إسرائيل شكل وزيت زبورينا هنري بمجمرة نريو ناي أمريكا دولار يكون لو ما عنتي شرفي بستوسنا ملكو وسخارينا له يا وسخ بحال يقنس قنيسو بحال يوسخ اخون بر لما عنتي وسخار انان هي مالتيو بمجمريا نريو ناي أمريكا دولار يكون ناي أمريكا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 182 سنتيم دولار كشيت كلو 100 دولار 10352 قرشنيو كشيت وعيل زلاو قاتيلا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 128 سنتيم دولار كشيت كلو 100 ناي كندا دولار 12865 يو كشيت وعيل زلاو قاتيلا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 131.36 سنتيم دولار كشيت كلو 100 ناي أستراليا دولار 13136 يو زمت زلو مالتيو قاتيلنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 216.68 سنتيم كشرف كلو 100 يورو 21,668 يو كشرف وعيل زلاو قاتيلا نريو ناي إنجليز باوند سترلينج يكون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 257.11 سنتيم كشرف كلو 100 باوند سترلينج 15,711 قرشنيو زمت زهلو مالتيو قاتيلا نريو ناي سويسرلاند فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 238.28 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك 23,828 قرشنيو كشرف وعيد زلاو قاتيلنا نريو ناي تشاينا يوهان يكون ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 25.92 سنتيم كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2,529 يو كشرف وعيد زلاو قاتيلنا نريو اسكاب حزي كريو زنحنا ني أوروبا هاجرات يمثل نيرو قاتيلنا نريوها عني ني عرب هاجرات يكون كام ني عرب هاجرة قديمنا نريو إتابع عالمنا بقدامي درجة تساريعات تركب بخبار التشرف ني كويت دينار يكون ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 609 سنتيم كشرف كلو 100 ناي كويت دينار 6,915 قرشن يمثلو مالتيو قاتيلا نريو ناي جوردان دينار يكون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 262.06 سنتيم كشرف كلو 100 ناي جوردان دينار 26,206 قرشن يو كشرف وعيل زلو مالتيو قاتيلنا نريو ناي بحرين دينار يكون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 505 قرشن 71 سنتيم
كشرف كله 100 ناي بحرين دينار ب50 شحن 571 قرشن يمزالو مالتيو قاتيلنا نريو ناي يونايتد عرب امريت في كعا ناي دبي درهم ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالا ب49 ندوي 96 سنتيم كشرف كله شح ناي يونايتد عرب امريت درهم ب49 شحن 96 قرشن يو كشرف وعيل زلو قاتيلنا نريو ناي سعودي عرب ريال يكون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالا ب48 ندوي 36 سنتيم كشرف كله 100 شحن سعودي عرب ريال كعا 48 شحن 36 قرشن يمزالو مالتيو እንግዲህ ክብራት حواتي سعودي دبي አብይትም ትርከውን ስኻትኩም ካ በخندي ተሽርፍዎ ለኹም ንዝብል ደሞ ሓሳብ ሪኢትኩም ኣብ ኮሜንት ጻሓፉ ላይ ኢኹም ማለት እዩ ክብራት حواتيና ንስኻትኩም ኣብ ኮሜንት ሓበሬታ ተወሃቡ እንደዚህ በخندዚህ ኣብዚ ቦታ ንሕብረላና አልኩም ንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ቀጢልና ንሪኦ ናይ ኡማን ريال يكون ناي أمان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا ب500 قرش ندوي 81 سنتيم من شرف كيلو 100 ناي أمان ريال ب50 شحن 81 قرش نيو كشرف وعيل زلا قاتيلنا نريو ناي إسرائيل شكل يكون ناي إسرائيل شكل بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا ب6 قرش ندوي 81 سنتيم من كشرف كيلو شحن إسرائيل شكل 6 شحن 86 قرش نيو كشرف وعيل زلو مالتيو كبرات حواتي لما عنتي جولاي 17 ويكعا حملة 10 إيز خون زلو نيلو مع 23 اشتن وسخارينا نيو يا نسخاتكم كعندي شرفكم ونزل كومنت صحاف لي اسكع فيديو فصامه استخداتلكم ني كاب لبنا مسكنكم يا لايك شير سبسكرايب مقردما اي ترسعوا مالتي كبرات حواتي بمقصال كعنا لما عند حاله بتشي قريبا نيهم ببانكي تدوري نحرر ليهم ببانك ون حس كلنا نعي لكم كومنت صحاف لي اي كل جزء ببلاك بتشاي اسرلنا تولو دمو كومنت صحاف لي مالتي كبرات حواتي ان بتعمينا نفتوكم نخبركم سسنايو باي باي تركتان بيزاد نسود هاي اما برهاني وعد ادوناي عيسقو من يو اقري بزي باخي عيستنفسن بزينا وحفناتكي عيسقو من يو اقري بزي باخي عيستنفسن